السلام عليكم، مرحبا بكم في هذا الفيديو. هذا اليوم غادي نحاول نبداو بواحد ليكزامان ناسيونال ديال 2020. بون، كيف ما كتشوفوا غادي نحاول نبداو بليكزيرسيس تخوازيام. يعني ما غاديش، المهم غادي نديرو ليزيكزيرسيس كاملين، ولكن في هذا الفيديو هذا غادي نديرو غير ليكزيرسيس 3، وفي فيديوهات اخرين كل اكزيرسيس غنديروه في فيديو بوحدو، مفهوم؟ دونك خدينا لو تخوازيام اكزيرسيس كونسيرنون ليتيود دون فونكسيون جي. دونك اون كونسيدير لا فونكسيون نيميريك جي ديفيني سور 0 بلس انفيني بار بون جي كتساوي على جي بهذا. مونتخي كو بور توت اكس دونك لا ديريفي. بون غادي نحاولوا نبداو الجواب، ولكن قبل الشباب قبل ما نبداو الجواب حاولوا تحبسوا الفيديو وتشوفوا وتخدموا، من بعد تشوفوا لا كوريكسيون. بون نحاول نوضح لكم الامتحان. دونك هذه هي جي لي زيكزارسيس او لي كيسيون وما هادو بون جوسكا بي. دونك هذا هو ليكزارسيس، يمكن لكم تحبسوا دابا الفيديو وتخدموا ليكزارسيس ومن بعد تشوفوا لا كوريكسيون. دونك نبداو بلا كوريكسيون على بركه الله. دونك نبداو بلا بروميير كيسيون كونسيرنون مونتري كو بور توت que pour tout x appartient à 0 plus l'infini, que g' de x est égal à racine de x moins 1 sur x. Donc, justement, des calculs. Donc, la première des choses, bon, avant de annoncer que g est une fonction dérivable. Donc, donc, on a g est dérivable sur هذاك الانترفال اللي عطاونا اللي هو 0 بلس انفيني سور 0 بلس انفيني. بوركوا؟ علاش ديريفابل؟ حيتاش سوم دي فونكسيون كي سون ديريفابل. دونك دو راسين دو اكس فونكسيون ديريفابل، دو ايت ان سكالير ما عندناش فيه مشكل، الين دو اكس اون فونكسيون ديريفابل. هادو دي فونكسيون ايزيان، مفهوم الشباب؟ ما عليناش كار هادي غير واحد لا نوتاسيون كنكتبوها الشباب اللي مهمه بزاف. قبل ما نبداو الشباب ضروري نكتبها. بون ما عيناش كار جي كوم دي سوم دي فونكسيون ديريفابل، مفهوم الشباب؟ دونك نتمنى هادشي يكون واضح. دونك اللي كنمشي نبدا كيلكو سوا اكس ابارتيان على الانترفال اللي هو 0 بلس انفيني جي بريم دي اكس est égal. نكتب لا فونكسيون كيف ما هي باش نحاول ما نتسرعش. دونك خصني نحاول نكون سريع ولكن ما نتسرعش، يعني كاين فرق ما بين السرعه والتسرع. دونك نكتب لا فونكسيون ندير لها المشتقه باش تبان ليا قدام عينيا. دونك الوغ نكتب هنا اون ا الوغ باش تكون داكشي بيان ريداكتي. دونك خص تكون داكشي لا ريداكسيون تكون واضحه الشباب ياك. دونك جي بريم دو اكس ايت ايغال دونك لا ديريفي دو لا بروميير. Donc il y a 2 temps scalaire fois la dérivée de la racine de x. La dérivée de là, elle est 1 sur 2 racine de x. C'est clair, chabab. Moins 2, 2 temps scalaire, la dérivée de là, ça fait 0. Donc elle prend moins ln de x, la dérivée de là, elle est 1 sur x. Donc moins 1 sur x. Voilà, chabab. Donc je vais éliminer 2 à 2 à dire, elle prend 1 sur racine de x. Donc ça fait que. Je le mets en même dénominateur. Donc, le dénominateur commun, c'est x racine de x. Donc, on a 2 qui fait magna racine de 2. Donc, on a 9 x moins racine de x. Wad hachabab. Wad hachabab. Malinage. Je n'aurais dit la nana. Donc, il fait ma kachoufou. Xnin chouf, ana fin radi. يعني شنو طلبوا منه هو خصنا بينا بان راسين دو اكس موانز ان سور اكس، يعني خص يكون في الدينومينيتور جوستومون اكس، واضح؟ دونك هاد اكس هادي خصني نحاول نتخلص من راسين دو اكس، وانا اصلا خصني نحيد هاد لو راسين، خصني نحيدو من المقام. هادي حاجه عاديه باش نحيدو، هادشي راه عادي الشباب، هادشي راه ديال. دونك خصني نضرب لو راسين اكس لتحت غتولي هي راسين دو اكس او كاري، مع او كاري تولي لا فالور ابسولي ديال اكس، ياك واضح؟ والفوق غتكون هي اكس راسين دو اكس، غادي نشر هذيك racine de x moins racine de x fois racine de x, ça fait la valeur absolue du x. Donc, x appartient à 0 plus l'infini, ça fait x positif. Donc, la valeur absolue de x, donc la valeur absolue de x,
est égal à x, car x strictement positif, ou bien, bon, strictement positif, c'est clair et chabab. Donc, g de x, revenons à notre fonction. Donc, bon, je vais justement factoriser par x, x facteur i racine de x, moins, il y a 1 sur x au carré. Il y a x fois x. Mais allez, je vais le faire par le carré, je vais simplifier x par x, ça y est, il y a racine de x moins 1 sur x. Donc, il y a de la valeur absolue de x, ça va être x. Il y a un acte de ça. Enfin, peut-être la valeur absolue de x est égale à x. Car il y a x positif. Enfin, quand on a négatif, la valeur absolue de x va atteindre moins x. Donc, j'ai remplacé la valeur absolue de x par x. Il factorise directement. Donc, on y montre. Donc, alors, quel que soit x appartient à 0 plus l'infini, g prime de x est égal à la racine de x moins 1 sur x. Voilà. Maintenant, je vais vous donner la deuxième question. Donc, B, montrer que G est croissante. Donc, montrons que G est croissante. Chabab, d'abord, être croissante, c'est-à-dire, là, wadha, n'est-ce pas, comme être G prime. Donc, G prime, là, il y a la dérivée de G. Ou باش نعرف انا لا مونوتوني دو جي كنمشي نحسب لا ديريفي ديالها، هذه حاجه طبيعيه. وانا مشيت حسبت هاد جي بريم، دونك يكفي اني نعرف هاد جي بريم كيفاش دايره على 0 بلس انفيني، حيت اصلا احنا فين خدامين؟ خدامين غير في 0 بلس انفيني. ولكن السؤال اللي عطاونا حدوا لي لانتيغفال اللي هو 1 بلس انفيني، سي كلير الشباب، دونك سهلوا عليا الحساب. دونك اون اول حاجه كنمشي نحسب هاد جي، نحط هاد جي بريم دو اكس كتساوي اللي هي غاسين دو اكس موان زان سور اكس. وهاد جي هاد الديريفي هادي راه معرفه ليا في 0 بلس انفيني، مفهوم؟ معرفه ليا 0 بلس انفيني، غنكتبها هنايا بخط صغير، ولكن طلبوا منا انا الدراسه في 1 بلس انفيني، وعندي انا 1 بلس انفيني انكلو دون 0 بلس انفيني، يعني سي كلير، يعني غتبقى هاد جي هاد الديريفي هادي تبقى ديفيني في 1 بلس انفيني، مفهوم؟ دونك كيل كو سوا اكس ابارتيان ا 1 بلس انفيني. Pour toute x appartient à 1 plus infini. Donc, elle a justement des explications. Ça. Il y a quelque chose. Donc, g' de x a défini 1 plus l'infini. Voilà. Donc, je ne peux dire que je vais encadrer g'. Donc, je vois qui va se dire. Est-ce positif ou la négatif? Justement, il a quand positif. Donc, g est strictement croissante. Ou il a quand strictement négatif. Donc, g est strictement décroissante. Voilà. Donc, on dit x appartient à 1 plus infini, c'est-à-dire que x est strictement, ou bien, bien sûr. Donc, on dit, on a strictement, on a dit ou égal. C'est-à-dire, on dit, il y a 1 ou égal. Malinage. Donc, supérieur ou égal à 1. Alors, donc, on dit, je vais les connecteurs logiques impliquent ou bien équivalent à 1 sur x, supérieur ou égal à 1. L'inverse de x reste supérieur à 1 et reste positif. 1, donc, ce qui est équivalent est racine de x. Et là, quand on dit x supérieur à 1, donc le racine de x reste encore supérieur ou égal à 1. Voilà. Donc, il a un le 1 le côté. Un le 1 le côté. Reste 1 moins 1, c'est 0. Donc, ce qui est équivalent à la racine de x moins 1. Donc, la partie du numérateur, donc, il y a un a positif. Ou la partie de 1 sur x, donc, il faut, pour trouver donc g' de x, il faut justement multiplier 1 sur x par racine de x moins 1. On va le faire. Voilà. Donc, il y a directement racine de x moins 1 sur x. Il y a 1 à l'écouteur entre les premiers, entre les jambes. Donc, entre 1 et 0, ça fait 1. Donc, après, reste encore supérieur ou égal à 0. Donc, alors, g prime est positif. D'où g est croissante fine. Croissante fois plus l'infini.
مفهوم الشباب. دونك لحد الساعة هاني دابا غادي وكنرد نقيطات بشوية بشوية عليا ومرتاح، حيتاش دابا أغلب التلامذة وأغلب الطلبة شتي فاش المشكل اللي كيطيحوا فيه أنهم كيستريسون على الامتحان، كتبان لي هذاك الشيء ما كيتلف. أول حاجة تقدر تلف، نفترض بحال دابا الدراري ديال هذا العام هذا ديال 2020 يمكن أنهم ستريساو غير في هاد الجي هذا غاسين دو إكس موان زان سيغ إكس مالقاوهاش، تلف ما عرف كيفاش وصافي ستريسا وكيتلف وكيتخربق هو غير جوستومون داك الشيء غير بشوية بشوية عليك وما تزربش وما ان شاء الله ما يكون على خير. ما عيناش الشباب. دونك انا واحد جوج اسئله جاوبت عليهم، ندوزو دابا تخوازيام كيستيون. دونك ديدويغ، دونك ديدويزون كو بور توت اكس ابارتيان ا بلس انفيني كو ال ان دو اكس كومبري اونتر 0 اي دو راسين دو اكس. واضح يا شباب؟ دونك ما عليناش. دونك رسمت، دونك درت انا هاد شفت لا مونوتوني ديال الجي، دونك يمكن لي نرسم واحد طابلو دو فارياسيون باش نحاول تبان لي الامور حيتاش غادي نحتاجو. مفهوم؟ دونك عندي ديفيني بار ديفيني اون ان بليس انفيني و بيان ديفيني سور جي بريم ايسي اي فوالا جي. واضح؟ دونك عندي جي بريم بوزيتيف، مفهوم؟ و فين كتنعد منيا؟ كتنعد منيا في لو ان ياك، حيتاش الى عوضت اكس بلو ان تولي ان غاسين دو ان موان زان سي زيرو. دونك في هاد لابارتي راه كتساوي زيرو. دونك جي راه كرواسونت ياك، دونك جي راه كرواسونت. ليميت في بلس لانفيني ديال جي راه كتساوي بلس لانفيني، يمكن نمونطريوها هنا، غتسمح لي نكتبها هنايا. دونك عندي جي، دونك ليميت في بلس لانفيني ديال جي كتساوي هي ليميت في بلس لانفيني ديال اش ديال دو غاسين دو اكس موان دو موان ال ان دو اكس. الى عوض ديريكتومون تعطيني هادي بلس لانفيني، ال ان دو اكس بلس لانفيني كتساوي بلس لانفيني، مع هاد الموان لانفيني تولي موان لانفيني، مع هاد دو ما عنديش فيها مشكلة، تكون عندي هنا بلس لانفيني موان لانفيني فورم انديفيني، مفهوم؟ او بيان فورم انديتيرميني، مفهوم؟ دونك شنو غادي ندير؟ غادي نحاول نفاكتوريزي بلو غاسين دو اكس، هاتولي غاسين دو اكس فاكتور دو موان دو سيو غاسين دو اكس موان ال ان دو اكس سيو غاسين دو اكس، ياك الشباب؟ دونك هادي طون فيغ زيرو، حيتاش كاين اكس في الدينوميناتور، واضح؟ وعندي ال ان دو اكس سور اكس، هادي حاجة طبيعية ان ال ان دو اكس سور اكس على بيسونس ان ليميت فلان بلس لانفيني كيساوي زيرو بلس. واضح يا شباب؟ دونك عندي هنايا غاسين دو اكس هي اكس على بيسونس ان دومي، واضح؟ دونك اللي هي اكزاكتومون ال ان دو اكس سور واحد اكس على بيسونس ان، مفهوم؟ دونك سي تادير كو ال ان دو اكس سور اكس تنفيغ زيرو، مع هاد الموان دونك صافي ما عنديش فيها مشكل. دونك هادي غادي تمشي لزيرو، هادي تنفيغ زيرو، غتبقى ليا دو، دونك دو اونتر بارونتيز fois racine de x ou racine de x plus l'infini tend vers plus l'infini. Donc plus l'infini fois 2 reste tend vers plus l'infini. Donc g tend vers plus l'infini. Bon, donc on est égal à plus l'infini. Et g de 1 est égal à combien? Donc si je n'ai pas dit que g 1 jusqu'à ça, il y a. Donc il a autre, bon, x bleu 1, il y a 2, racine de 1 c'est 2, 2 moins 2 c'est 0. ln de 1 c'est 0 donc est égal à 0. Vous mes chers, donc ah oui, ah oui, le tableau de variation de la fonction g qui fait ma quand je vois un g est supérieur ou égal à 0, il y a ni pas dimanche 0 ou t'as lié le plus l'infini. Vous donc regarde la condition de g en a supérieur à 0, il y a les réponses la question suivante. Vous donc montrons. Que, donc c'est montrant pour donc 0 inférieur ou égal à ln de x inférieur ou égal à 2 racine de x. Y'a que ça. Donc, mais à l'inège, je vous le souhaite. Galé KCD, montrer bon pour toute x supérieur ou égal à 1. Donc, pour toute x, quel que soit x appartient à 1, il y a 1 plus l'infini. Y'a que donc là, c'est un schéma redèche. Malinesh. Donc, x appartient à 1 plus l'infini, c'est-à-dire que x est supérieur ou égal à 1. Yak. Oui, là, quand x supérieur ou égal à 1, ln de x, qui va je radicon? Donc, ln de x, voilà, est supérieur ou égal à 0. Wad hachabab. Donc, qu'est-ce que dire? Ou bien, comme un rappel, donc, pour toute x,
supérieur ou égal à 1, ln de x sera positif. Bon. Et pour tout x appartient à 0, 1, soit d'être inférieur ou égal à 1, soit d'être appartient à l'intervalle. Bon, ln de x sera défini 0 plus l'infini. Mais qui va qui compte ln de l'intervalle à 0, 1 qui compte négatif. Bon, elle est comme une rappel. Bon, ma chère, حاولوا تخدموا بها بزاف هذه المهم علاش اصلا كيف ما كنعرفوا بان الغراف ديال الفونكسيون ال ان راه تكتب لي على هذا الشكل بون موال انفيني 0 صافي موال انفيني بلس انفيني دونك بلس انفيني اي كوب لاكس دابسيس اون او بوين 1 دونك بوين 1 0 اي تان بوين كي سي اف كوب هذا سميتو هذا لاكس دابسيس فهمت دونك كيف ما كنشوفوا بان هذه فهاد لابارتي كتكون اكس كتكون هذه هو ال ان دو اكس في لابارتي هذه هي 1 1 بلس انفيني فهاد لابارتي هذه ال ان كيكون بوزيتيف ومي كيكون اكس اونتر 0 اي 1 ال ان كيكون نيجاتيف كيكون لتحت ديال هذا ديال لاكس ديال لابسيس يعني او دوسو او دوسو دو لاكس دابسيس ما ليناش غوفونون ا نوتر كيستيون دونك عندنا بان ال ان دو اكس هي مونتريتها بانها بوزيتيف دونك هاني مونتريت هاد لا بروميير كوتي ندوز دابا لا دوزيام كوتي دونك بور مونتري دونك مونترون كو ال ان دو اكس انفيريور ا 2 ال ان دو اكس بور مونتري هادي دونك il suffit de montrer que ال ان دو اكس موان 2 راسين دو اكس اي انفيريور ا 0 واضح الشباب حتى لهنا باين هاد العجب هذا ما عليناش دونك شنو غادي ندير عندي انا جي دو اكس Donc on a g de x est supérieur ou égal à 0. Yeah. C'est-à-dire que la voie de g de x est 2 racine de x moins 2 moins ln de x. Yeah. Donc supérieur ou égal à 0. Bon. Donc alors, donc supérieur équivalent à ln de x moins 2 racine de x. Yeah. Fini ln de x moins 2 racine de x. Donc, il y a ln de x moins 2. Bon, il a dit ln de la partie de l'autre. Ou dit, ou tu peux dire, donc, il y a ln de x. Dit à l'autre. Il dit 2 racines de x, ça te fait moins 2 racines de x. Donc, il y a inférieur. Donc, à tous les inférieur à moins 2. Vous voyez, je vais dire, voilà. Donc, ln de x moins 2 racines de 2 inférieur à moins 2. Donc, inférieur égal à 0. دونك هاني مونطريت هادي اللي قلنا بانني يكفي انني نمونطري هادي فهم و الى مونطريت هادي دونك الوغ دونك ال ان دو اكس راه انفيريور ا ال ا 2 راسين دو اكس فهم دونك الوغ ال ان دو اكس موان 2 راسين دو اكس انفيريور ايغال ا 0 دو ال ان دو اكس انفيريور ا 2 راسين دو اكس سي كلير الشباب Donc, donc montrons que ln de x positif et ln de x inférieur à 2 racine de 2. Alors, si on va dire 1, si on va dire 1, on va dire 2. Et justement, on va dire notification. Ça fait même que on va dire que ça va bien. Quand même, on va dire que la rédaction exacte. On va dire que ça va bien. Mais l'objectif est que l'oustad ou le moussahih خصو يفهم اشنو كدير تما يعني خص تحاول توصل ليه الفكره بوضوح يعني ما يعانيش معاك الاستاذ مفهوم ما عليناش دونك دابري ان دابري ان اي دو ال ان دو اكس اونتر 0 اي 2 راسين دو اكس مفهوم الشباب كلنا نستعملوا هذه القضيه اللي دارولنا هنا غوماركي كو 2 راسين دو اكس موان 2 انفيريور ا 2 راسين دو اكس دونك هاد 2 راسين دو اكس موان 2 دونك نقصت واحد ال ان هنا تعطيني هي جي اكس ونقصت هنا ال ان غتكون هي بون هي هاد اللعيبه هادي دونك هي جي دو جي هي 2 راسين دو اكس موان ال ان دو اكس دونك هادي غتكون هي جي جي عندي ديجا بانها ستريكتومون بوزيتيف دابخي تابلو دو فاريسيون Energie strictement positif, donc à la partie positive, donc 2 racine de x moins ln de x à être positif, donc il y a 2 racine de x moins ln de x sera positif, donc dln j'ai le droit à être les mêmes étapes. Vous me chèvez? Mais de bonne douze la question ou bien la question D, montrer que pour tout x appartient à 1 plus infini que l'algèbre bon, mais
ln à la puissance 3. Bon, il nous faut d. Donc, d montrant que ln de x à la puissance 3 sur x carré inférieur à 8 sur racine de x. هاد السؤال هذا فيه نقطة الشباب، ولكن نقطة مفرقة على جوج، يعني فيها هاد لا ديمونستراسيون وفيها لا ليميت. ما ايناش دابخي لا كيستيون بريسيدونت، شنو مونطرينا ان كل كو سوا، دونك اسمح لي انا ندير كل كو سوا اكس ابارتيان ا 1 بلس لانفيني، ياك ان كل كو سوا اكس ابارتيان ا 1 بلس لانفيني، ان ln de x compris entre 0 et 2 ln de x. ياك تلا هنا باينه. انا شنو بغيت؟ بغيت la première des choses ou bien le premier des choses ان نشوف ln à la puissance 3. هو الاول انا عندي ln نشوف ln à la puissance 3. Donc, ce qui est équivalent, je le mets au puissance 3, donc ça fait de la puissance 3, de la puissance 3, de la puissance 3. Donc, 0 à la puissance 3 reste 0. De racine de x à la puissance 3, donc tu vois, mais chez moi, à la puissance 3, il y a ce qui est équivalent. 0 inférieur à ln de x à la puissance 3, inférieur 2 à la puissance 3, ça fait 8. Racine de x à la puissance 3, ça fait x racine de x. مفهوم؟ واش واضح الشباب؟ احنا نكتبوها بشويه علينا. غادي نكتبوها هنا في هذه البارتي هذه. x à la puissance 3 شنو هي؟ اللي هي x racine de x au carré fois racine de x. ياك؟ وشنو هي racine de x؟ هي la valeur absolue de x fois le racine de x. Avec اصلا عندي انا x positif appartient à 1 plus l'infini, donc la valeur absolue de x est égale à x, donc x racine de x. Bon, mes chers, donc on va aller au sens de l'équilibre. Bon, qu'est-ce qu'on va dire? On va essayer de x au carré. Ou on a x au carré, donc x appartient à 1 plus l'infini, donc x au carré reste positif. Yani, m'a dit, yani, je vais multiplier هاد لي كوتي كاملين ديال هاد ليغاليتي او بيان هاد لينيغاليتي او بيان هاد لونكادرومون باغ ان نومبر بيان ان سكالير كي بوزيتيف او بيان كا المهم كو اكس كي بوزيتيف دونك ال ان دو اكس على بيسونس 3 سور اكس كاري دونك بحال ضربت في 1 سور اكس كاري غنضربها في لي كوتي كاملين 0 غي ريست 0 انفيريور شنو ا 8 اكس راسين دو اكس سور اش سور اكس كاري حيتاش اكس اكس كاري راه بوزيتيف مفهوم دونك ما غيرتش لي كوتي ما تحركاتش ليا هاد العجب هذا مفهوم كون ضربت كون كان عندي نيجاتيف غيتقلب ليا هاد العجب وغيكون داك لوغدر وداك العجب المهم ما عليناش نتمنى انا شي يكون واضح دونك ها هي 0 انفيريور ا ln دو اكس على بيسونس 3 سور اكس كاري انفيريور شنو دونك شنو غنمونطري ان هادي انفيريور ا 8 سور راسين دو اكس دونك غادي نحاول نسامبليفي هاد اكس مع هاد او كاري غتبقى ليا اكس لتحت دونك غادي نحاول نزل هذا غاسين لتحت دونك باش نزلو غنضرب في لو غاسين الفوق ولتحت هيا تولي 8 غاسين دو اكس غنضربها في لو غاسين دو اكس دونك سيغ اكس ضربت في لو غاسين الفوق غنقسم عليه هيا ضربت في لو غاسين الفوق وضربت في لو غاسين لتحت مفهوم دونك الفوق شنو غيبقى عندي تولي عندي هي لا فالور ابسولي نكتبوها هنا غير حداها هيا 8 فوا لا فالور ابسولي دو اكس sur x racine de x. Mouvement. Had la valeur absolue de x, je vais te dire, la valeur absolue de x, je vais te dire, x, et x appartient à 1 plus l'infini. Mouvement. Donc, x là positif, la valeur absolue de x est égale à x. Mouvement. Donc, à te brayer, donc, à dire x, à te dire x, mais x, à te brayer, tu m'y as sur racine de x. Donc, équivalent que 0 inférieur ou égal à ln de x à la puissance 3 sur x carré inférieur ou égal à 8 sur x ou bien sur racine de x. Enfin, donc, on a démontré ça déjà. Donc, alors, pour toute x appartient à 1 plus l'infini, ln de x à la puissance 3 sur x carré inférieur ou égal à 8 sur racine de x. Enfin, mes chers, donc, malinage. هاني مونطريت هاد العجب هذا دونك ندوزو دابا لا ليميت لا ليميت اللي عطاونا دونك نحسبو لا ليميت ديال هادي
لا ليميت ديال هذه عندي لونكادرومون ديالها، ليميت ديال هاد لابارتي اللي كاينه لداخل هي ليميت ديال هاد لابارتي اللي كاينه على اليسار، لي بارتي هي ليميت اللي على البارتي على اليمين. دونك ليميت ديال ln دو اكس على بوسونس 3 سور اكس او كاري انفيريور ايكال 0، ليميت في 0 ريست 0، دونك انفيريور ايكال ليميت في بلس انفيني بطبيعة الحال ديال اش ديال 8 سور راسين دو اكس، مفهوم؟ دونك الى دونك باش تلقى ليميت ديال هادي دونك راه عم اونكادريا، دونك سي تادير دونك ليميت في بلس انفيني ديال ln دو اكس على بوسونس 3 سور اكس كاري ليميت ديال 8 سور راسين دو اكس في بلس انفيني تنفير ديريكت زيرو، حيتاش كاين الاكس في الدينوميناتور، يعني واحد ان سكالير سيغ اكس في لانفيني ريست او بيان تنفير زيرو، مفهوم؟ دونك ايت ايكالا ديريكتومون زيرو، علاش؟ حيتاش هادي غادي تنفير زيرو، اي اونتخ زيرو اي زيرو، دونك ليميت ايت ايكالا زيرو، مفهوم الشباب؟ دونك هاني جبت واحد النقيطة ديالي وبكل بساطة، مفهوم الشباب؟ دونك ما تمشيوش على الفيديو راه غادي يدي لي الوقت. غادي تشوفوا بان اكزرسيس واحد كندير فيه نص ساعه ولا اكثر، ولكن فهمتوما يعني غادي ديروا قل، يعني راه داكشي لا ريداكسيون داكشي فيت في ما ليناش. دونك شنو قال لنا سيدي هنايا؟ دوزيام كيستيون، مونتري كو لا فونكسيون هاد جي هادي اي اون بريميتيف دو جي. هذا سؤال زعما بسيط، يعني شنو؟ دونك بور مونتري ان هاد جي اون بريميتيف، دونك il suffit de montrer que la dérivée de la grande G a dit est égale à G directement. Bla man nfikr bzaf باش نمونطري هادي تون بريميتيف، يكفي انني نحسب لا ديريفي ديال هاد جي هادي هاد كغونت جي ونلقاها كتساوي هاد جي هادي، سي كلير. بون ندوزو نشوفو نحسبوها. دونك لو دوزيام كيستيون سي ا مونطرون كو كغونت جي اكس ات ايكال ا اكس فاكتور moins 1 plus 2 2 là sur 4 sur 3 4 sur 3 racine de x moins ln de x. Bon, je vois ici, je vois la DAC est une primitive de h de g sur 0 plus infini. Bon. وي سيغ، اسمحوا لي، فينك سيغ زيرو بليس انفيني، دونك اعتذر على زيرو الي على الاكستيريور، مفهوم؟ ما عليناش، احنا دابا نشوفوا باش نمونطريو هادي، باش نمونطريوها كيما قلنا، il suffit de montrer que جي بريم est égal، دونك il suffit de montrer que جي بريم دو اكس est égal à جي دو اكس، واضح؟ هادي غير باش نكتبوها نشوفوها قدام عينينا، مفهوم؟ Donc grande G est une fonction définie comme somme ou bien produit de deux fonctions qui sont dérivables. Enfin, il y a x dérivable, algèbre dérivable, donc G est dérivable. Sur H, sur 0 plus infini. Là, je vais racine de x est dérivable de 0 plus infini, ln de x est dérivable de 0 plus infini, x est dérivable, on a l'inage. Donc, je vais dire la justification, je vais dire, mais c'est moi qui ai. Donc, je vais dire, quel que soit x, appartient à 0 plus infini. Grand g prime de x est égal. Quand je vais dire x, facteur, moins 1 plus 4 sur 3 racine de x moins ln de x. La dérivée de là. Donc, ce qui est équivalent à un g prime de x est égal. Donc, produit de deux fonctions. Ou bien dérivée de produit de deux fonctions. Il y a la dérivée de la première fonction fois la deuxième fonction plus la première fonction fois, ou bien scalaire, ou bien fois la dérivée de la deuxième fonction. Hein, Thomas? Première fonction, la dérivée de la chenille, elle est 1. Donc 1 fois la deuxième fonction. Donc 1 fois déjà, je vais te qui fait meilleur. N'écoutez pas. Il y a moins 1 plus 4 sur 3 racine de x moins ln de x. Bon, il y a la première partie. Je vais vous dire plus la première fonction comme ta fois la dérivée de la deuxième fonction. Donc x facteur. Comme si on dit la dérivée de la chile d'achel. Moins 1, dérivée de la, ça fait 0. 4 sur 3 ln de x. Donc, on a 4 sur 3. Racine de x, dérivée de la, il y a 1 sur 2 racine de x.
موان ln دو اكس ديريفي ديالها اللي هي 1 سور اكس. واضح الشباب؟ دونك هاد دو غتمشي ليا مع دو اللي الفوق غتولي ليا 2 سور 3 دو سور 3 او بيان 2 سور 3 راسين دو اكس. ما عنيناش نسامبليفيو هاد العجب هذا. دونك هي جي بريم دو اكس ايتيغال، دونك نجمع هاد العجب هذا ما عليناش. دونك جو في سامبليفيي على دوزيام بارتي بار اكس، دونك جي في دوفلوب.